سیٹنگ تے وینا، بیلنس تے وینا، بیلنس تے ونڄ کے نا تہاکوں ݙسینا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینا ٹھیک ہوسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینا ٹھیک ہوسو سارے بھیݨیں بھرا۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے سارے بھیݨیں بھراواں۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عامر دیسی لائف تے حالی دھاوݨ دا پروگرام کیتی ٻیٹھے ہیں۔ اے تے میں تاں دھاتا ٻیٹھے، کوئی نہ، ترائے ݙینہہ بعد دھاندا۔ کل دھاتا مسے مسے، بجلی ہوندی کائنی۔ بجلی توں ہٹ کے سردی توں نہیں دھاندا توں؟ جی، جی ہاں۔ ایویں؟ ہاں، سردی زیادہ لڳدی ہے، بڑا تاں نہیں۔ ایکوں سردی ٻہوں زیادہ لڳدی ہے، ترائے ݙینہہ بعد دھاندا ہے۔ نہیں، نہیں، ترائے ݙینہہ بعد نہیں۔ ہاں۔ ہک ݙیہاڑ توں بعد ول ٻئی ݙیہاڑ۔ ایں ویڈیو دے وچ نا اساں تہاکوں اے ݙسیسوں بھئی ٹک ٹاک تے لائیو تے اساں کتنے پیسے کمائن۔ تے تساں کما سڳدے وے، نہیں وے کما سڳدے، ایندا کوئی فائدہ ہی ہے، کیویں پیسے بݨدن، کیا ہوندا ہے، لوگ پیسے سینڈ کریندن، کیا کریندن، جنہاں کوں نہیں پتہ، اے ویڈیو انہاں واسطے، جنہاں کوں پتہ ہے او غلط کمنٹ نہ کریسو، کیویں؟ ہاں، اساں تاں پیسے بھلک نیرے کمائے۔ ہاں، اے کہ ساݙے 53000 فالوور ہے، تاں کتنے پیسے کمائے نہیں تے ایں ویڈیو دے وچ تہاکوں پتہ لڳسی۔ تے باقی اساں نا جنبی پئے ہیں پیسہ ٹک ٹاک توں۔ جنبی، میں گھناں دھا، دھاوݨ توں بعد ناشتہ کرنا ہے، ناشتہ کرݨ توں بعد اساں تہاکوں ݙسیسوں بھئی اساں پیسے کتنے کمائے، یا پہلے ہی ݙس ݙیوں، کوئی پتہ نہیں۔ ہاں، ہاں، پہلے ݙس ݙیوں، کیا پتہ ہݨ دھا ڳئے نا پہلے۔ تے کیڑھا بندہ پیسے کما سڳدا، کیڑھا نہیں کما سڳدا، سارا تہاکوں رزلٹ ایں ویڈیو دے وچ نکل آسی۔ میں دھا گھناں، میری پوزیشن بالکل لو ہے تے میں پیاں دھاندا۔ اچھا سائیں، ناشتہ ساݙے کول پہنچ آیا، چیک کرو۔ تیں کرنا ناشتہ؟ کیتی ٻیٹھا یار، میں ناشتہ کر گھدا، توں کر گھن۔ ایں تے بہت سویلے سویلے کر گھدا تے میں حالی کرنا ہے۔ تے اصل تہاکوں میں ہݨ ناشتہ کر کے تے اوندے توں بعد ݙسینا بھئی ٹک ٹاک دی کیا سین ہے، کیا نہیں، تے لالا تنویر کتنے پیسے کماندا پئے۔ تقریباً میݙا اسٹیمیٹ، اوہی تہاکوں میں ݙسینا۔ تے ناشتہ کرنا تاں او میں تاں شروع کریندا پیاں۔ ہاں، بڑا لیٹ۔ چاہ پئی ہے تے چاہ دے وچ پتہ نہیں کیا شے۔ چاہ دے وچ کیا ایندے؟ گھنگلو ہے۔ گھنگلو، گھنگلو۔ ناشتہ کرنا تاں او، نہیں تاں میں تاں کریندا پیاں شروع۔ بسم اللہ۔ اچھا دوست، میں ناشتہ کر گھدا تے عامر او سائیڈ تے ڳیا ٻیٹھا، اُݙے نہیں بہندا رش اچ۔ کݙے ڳیا ٻیٹھا او؟ او ڈورا، ڈورا۔ آ تے اُتے ونڄ کے ݙسینے۔ تے اے جیڑھا نا، او ہݨ او پرلے سرے تے کھلی جاہ تے ڳیا ٻیٹھے۔ میں اوندے کن وینا۔ تے یار، اصل مسئلہ اے ہے، ٹک ٹاک تے اساں تاں یوٹیوب تے ویڈیو بݨاوݨی چھوڑ ݙتی ہے، جیڑھا ساکوں عوام ݙسا ہئی نا۔ کیویں عامر؟ جی، جی ہاں۔ عوام ݙسا ہئی بھئی، بڑے پیسے بݨدن۔ بڑی کمائی ہوندی ہے، انج انہیں دھت اساں ٹک ٹاک تے آن لائیو ایکوں ٻلائے میں بعد جا کے میں تاں باندھا نہیں جیڑھی کوں میں پیسے ݙسن۔ ہاں، میں تاں اتوال میں آکھیا بھائی توں آپ ٻہویں تاں ٻہہ، میݙا کم نہیں تھیندا اتھے ٻہویں۔ اصل تے نا یار میری ڳالھ سݨو، ساݙا 53000 فالوور ہے الحمدللہ۔ 53000 فالوور دے باوجود میں سکرین چلینا سائیڈ توں، تہاکوں ݙکھینے اساں ریئل ݙکھینے بھئی کتنے پیسے اساں کمائن۔ تے کم سے کم میں تاں 15 ݙینہہ لائیو باندھے رہے ایویں۔ 15 ݙینہہ باندھے رہے ہیں۔ اوں بندے واسطے جیکوں سپورٹ ہووے، جیندے فالوور چنڳے ہوون، چنڳے فالوور ہوون۔ ہݨ ساݙے 53000 ہن، 10 بندے ساݙی براڈ تے آندے ہن لائیو تے، 10 بندے، ترائے بندے، چار بندے، ایہے کجھ بندے آندے ہن۔ تے جیڑھے نویں یوزر 1000، 1500، اگر تہاکوں ݙسدی ہے سپورٹ یار، تہاݙے عوام تہاݙے نال اتنی زیادہ محبت کریندی، تہاکوں گفٹنگ تھیسی۔ اصل رولا ہوندا ہے گفٹنگ دا، جیلے گفٹنگ تھیندی ہے، او تبدیل تھیندی ہے پیسے اچ۔ کیویں؟ جی ہاں، جی ہاں بھائی، کوئی گفٹ پوندن تاں ہی کجھ بݨدی ہے۔ ہاں۔ اتھے ایویں ٻہوݨا فضول ہے، او یوٹیوب دی ویڈیو بݨائی رکھو۔ تے او گفٹنگ تھیندی ہے، گفٹنگ دا ہوندا ہے، میرے خیال ہے پتہ نہیں پھل تے کنورٹ تھیندن پیسے یا ایویں پھل والا سسٹم یا وݙا گفٹ کوئی مارے۔ میں سکرین چلینا، سکرین تہاکوں سائیڈ توں نظر آسی بھئی کتنے پیسے اساں کمائے نو، تہاکوں پیسے سامݨے ݙکھا ݙینے ہیں بھئی جیڑھے اساں مطلب ایندے توں ٹک ٹاک لائیو توں کمائن۔ اللہ دا بندہ، تساں سم ڳولیسو، سم ہی لازمی ہوندی ہے جیڑھی ٹک ٹاک لائیو ہے نا، کروم توں یہ وہ ڈاؤن لوڈ کرنی، ایندی ول کوئی سیٹنگ دی کوئی سمجھ نہیں آندی، اے ول بعد کوئی ایندی ارننگ شرننگ دی میکوں تاں نہیں سمجھ آئی۔ سدھی پچھو تاں میں تہاکوں ایویں رولی رکھاں تے کوئی فائدہ کائنی۔ میں آکھیا چلو گپ لینے دوستیں نال، نال انہاں کوں کوئی فائدہ تھیندا رہوے کجھ نہ کجھ۔ بھائی 53000 فالوور تے اے سکرین میں چلا ݙتی ہے سائیڈ توں، سکرین چل ڳئی، ٹک ٹاک کریندا پیاں اوپن، ٹک ٹاک اوپن کر کے تہاکوں میں بیلنس ݙکھائنا بھئی جیڑھا ساݙا جمع تھیا کھڑا ہے نا، او تہاکوں سارا رزلٹ نظر آ ویسی، ہر چیز دی تہاکوں سمجھ لڳ ویسی۔ کیویں؟ جی ہاں، جی ہاں، اساں جو اتنی ݙیہاڑ باندھے رہے ہیں، بس ساݙے چوکھے پیسے بݨے نے، تساں ویڈیو ݙیکھ گھنو۔ تے باقی تہاݙی اپݨی مرضی ہے، جیویں تساں کم کرو، اساں تاں تہاکوں اے فائدے والی ڳالھ ہی ݙسینے ہیں۔ اے سائیڈ توں سکرین ایݙے تے پہ میں سیٹنگ تے وینا، بیلنس تے وینا، بیلنس تے ونڄ کے نا تہاکوں ݙسینا۔ اے ݙیکھ گھنو، 53,006 کے ساݙے فالوور ہن۔ تے ہݨ میں کلک کریندا پیاں ایندے اتے سیٹنگ، سیٹنگ توں بعد setting and privacy, privacy توں بعد سائیں بیلنس کھڑا ہے، اے کلک کریندا پیاں بیلنس تے، تہاݙے سامݨے ہر شے شو تھی آسی۔ تے اے جے ساݙی کمائی ہوسی، اتھائیں تہاکوں شو تھی ویسی، نظر آ ویسی۔ تے باقی لالا تنویر کوں 400-500 بندہ ݙیہدا، اوکوں گفٹنگ ہی ہوندی ہے۔ تو کم سے کم تقریباً میرے حساب وچ 4-5 ہزار یا زیادہ ہی ہو سڳدا ہے، گھٹ ہی ہو سڳدا ہے۔ لالا تنویر اگر ویڈیو ݙیہدا پئے تاں محسوس نہ کریسیں۔ اے ݙیکھ گھنو سائیں، 698 روپے 43 پیسے ساݙے بݨے کھڑے۔ سمجھ آندی پئی ہے؟ تے تلوں 42 کوائنز کھڑا ہے، 42۔ اے مطلب اساں کوائنز اس وجہ توں اے لوگاں کوں گفٹنگ کوں کریسوں، اے اساں اتھوں کر سڳدے ہیں۔ اگر 698 تے کلک کروں نا، اے ڈالر اڳوں تہاکوں شو کرویسی، بھئی ڈالر کتنے بݨدن؟ 2 ڈالر بݨدن، 2.5 بݨدن، 3 بݨدن۔ خیر ہے؟ ہاں یار، نچھ آ ڳئے تو 10 ݙے۔ اچھا، اے ݙیکھ گھنو، 2 ڈالر 45 پوائنٹ، اے ڈالر سارے بݨے کھڑن۔ تے اے لائیو تے اساں 53,000 فالوور، اوندے باوجود اے بݨے کھڑن۔ اڳاں تہاݙی مرضی ہے، تساں سم ڳولو۔ اگر تہاکوں لڳدا ہے بھئی یار ساکوں گفٹنگ ہووݨی ہے، ساݙا ماحول چنڳا بݨنا ہے، تاں ول تاں ٹھیک ہے۔ تے اساں ضروری نہیں تہاکوں روکیندے نہیں، لیکن یوٹیوب تے محنت کریسو، او جلے مونیٹائز تھی ویندا، ویوز اچھے آندن، اچھا کنٹینٹ بݨیسو تاں اچھے ویوز آسن، جلے اچھے ویوز آسن ارننگ ہی چنڳی ہے اوندے اتے، ٹھیک ہے۔ تے باقی کوئی ہے میرا؟ اے یار، ایہا ڳالھ ہے نا، یوٹیوب تے تاں بندہ ویڈیو بݨائیندا ہے تاں چاڑھ ݙیندا ول ویلا۔ ایندے تے ساری ݙیہاڑ ہی ول ٻہوݨا پوندا ہے بھائی، راتیں ٻہوݨا پوندا ہے۔ کشا بݨے نہ تاں وت کیا فائدہ؟ جو کشا بݨے تے جیکوں گفٹ پوندن، اوندا تاں فائدہ ہوندا بڑا۔ اوندا تاں ول بھائی چنڳا بھلا کم بݨ ویندا بھائی، کجھ پیسے تاں بݨ ہی ویندن اتھائیں۔ تے باقی ٹھیک ہو ڳیا، اڳاں ہر کہیں دوستاں دی مرضی ہے۔ تے واٹس ایپ تے بڑیاں کالاں کریندن دوست، نمبر ݙتا سے۔ تے 24 گھنٹے کالاں ہوندیاں ہن، ہݨ کال آندی کھڑی ہے تے سݨدے ہیں کال، بعد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ او تک اللہ حافظ۔